ساݙی نال خاریں تے یاری نہ بݨسی۔ ساݙی نال خاریں تے یاری نہ بݨسی۔ اساں ہیں غبارے ہوا چئی ودے ہیں۔ اساں ہیں غبارے ہوا چئی ودے ہیں۔ میں شباب بلوچ سئیں دی خدمت وچ عرض کریساں۔ تھوڑے یا وت ڈھیر چمے ہن۔ تھوڑے یا وت ڈھیر چمے ہن۔ جئیں وی جتنی دیر چمے ہن۔ دوزخ ساڑ شباب نہ سڳسی، جئیں وی ماء دے پیر چمے ہن۔ دوزخ ساڑ شباب نہ سڳسی، جئیں وی ماء دے پیر چمے ہن۔ ایویں طارق صاحب دے آکھے تے میں تھوڑی ݙوہڑے دی کاوش کرینداں۔ کیا ہی بات۔ ساہ ساہ دا سانگا کرݨا پئے۔ ساہ ساہ دے سانگ حیاتی کوں۔ ساہ ساہ دا سانگا کرݨا پئے۔ ساہ ساہ دے سانگ حیاتی کوں۔ ساݙا سئیں ہوندیں سئیں نئیں تھیندا، اے تھوڑا ہے دانگ حیاتی کوں۔ کوئی چارہ ملݨ دا کر نئیں تاں، ٻئی لڳدی ݙانگ حیاتی کوں۔ کہیں وقت شباب نڳل سڳدے، تیݙے ہجر دا نانگ حیاتی کوں۔ کہیں وقت شباب نڳل سڳدے، تیݙے ہجر دا نانگ حیاتی کوں۔ بڑا آزاد شاعری تھئی ہے، میݙا وی دل کریندے چلو میں ہک ادھ شعر سݨا ݙیواں۔ کیا ہے؟ بس ہے نا۔ جو جیڑھے تیݙے رنگ ہن، ملاں یا ملنگ ہن، سارے لوک دنگ ہن۔ جیڑھے تیݙے رنگ ہن، ملاں یا ملنگ ہن، سارے لوک دنگ ہن۔ اساں کلھے کلھے ہیں، سینگیاں تیݙے سنگ۔ اساں کلھے کلھے ہیں، سینگیاں تیݙے سنگ ہن۔ جیݙوں کیݙوں مال ہے، جیݙوں کیݙوں چنگ ہن۔ کچا پکا پیلھوں ہن، امب پنڈوں ݙنگ ہن، جھومری یا دول ہن، جیڑھے اے ماحول ہن، سارے تیݙی اور ہن۔ جھومری یا دول ہن، جیڑھے اے ماحول ہن، سارے تیݙی اول ہن۔ قصہ یا قصولی ہے، نئی موچی پولی ہے، ڳالھ اتی کینوی، جتی پئے ودھیندے ہیں، کہیں کوں نی ݙسݨا، تیکوں پئے ݙسیندے ہیں۔ اساں تیݙیاں نندراں، اساں تیݙے خواب ہیں، تیݙے ہی سوال دا اساں ہی جواب ہیں۔ اساں تیݙیاں نندراں، اساں تیݙے خواب ہیں، تیݙے ہی سوال دا اساں ہی جواب ہیں۔ اساں ٻوٹے ٻوٹے تے خوشبو گلاب ہیں۔ اساں ٻوٹے ٻوٹے تے خوشبو گلاب ہیں، تیݙے تاں حساب ہن، اساں بے حساب ہیں۔ تیݙے تاں حساب ہن، استاد صاحب۔ تیݙے تاں حساب ہن، اساں بے حساب ہیں۔ تیݙے نال جورتاں، سوہݨیاں سوہݨیاں مورتاں۔ تیݙے نال جورتاں، سوہݨیاں سوہݨیاں مورتاں۔ تیݙا جیڑھا عکس ہے، مٹی دیاں صورتاں۔ تیݙا جیڑھا عکس ہے، مٹی دیاں اے مورتاں، ساݙیاں اے ضرورتاں، ساریاں تیݙے نال ہن۔ سر تے جو وال ہن، اتی ساݙے حال ہن۔ تیݙے جتی راز ہن، سارے بے نیاز ہن۔ کہیں کوں نی ݙسݨا، تیکوں پئے ݙسیندے ہیں۔ پیر پیر پارتاں، ہنج ہنج شارتاں۔ تیݙیاں اے زیارتاں، ساریاں اے ٻجھارتاں۔ ساریاں تیݙے نال ہن۔ پیر پیر شارتاں۔ کیا ہی بات، کیا ہی بات۔ پیر پیر پارتاں، ہنج ہنج شارتاں، ساریاں اے عبارتاں۔ تیݙیاں ہن ٻجھارتاں، ساریاں اے زیارتاں۔ ساریاں بھول بھول تے، تیݙے اتوں گھول تے، کھل ہس ٻول تے، مونجھاں ساریاں رول تے، لبھدے پساویں ہیں، اساں تیݙے ناویں ہیں۔ لبھدے پساویں ہیں، اساں تیݙے ناویں ہیں، تیݙا ناواں کار دا، تیݙے ناویں نام ہن، تیکوں ہی سلام ہن۔ سجدے قیام ہن، تیکوں پئے ہن جھکدے، تیݙی عام شام ہن، کہیں کوں نی ݙسݨا، تیکوں پئے ݙسیندے ہیں۔ مہربانی سئیں جو تیݙے اعتبار تے اساں چڑھے دار تے۔ تیݙے اعتبار تے اساں چڑھے دار تے، تیݙے اعتبار تے اساں چڑھے دار تے، اساں ݙیکھ سانگ تے تیݙے سانگ ٻیٹھے ہیں۔ تیݙے اعتبار تے اساں چڑھے دار تے، اساں ݙیکھ سانگ تے تیݙے سانگ ٻیٹھے ہیں۔ اساں تیݙی شاند وچ، چنری دے پاند وچ، روزی دی ویہاند وچ۔ کیا بات ہے شباب صاحب۔ اساں تیݙی شاند وچ، چنری دے پاند وچ، روزی دی ویہاند وچ، کرینہہ کنڈا ڄال تے ٹنگے ہوئے تعویذ ہیں، اساں کیجھی چیز ہیں۔ واہ، واہ، واہ۔ کرینہہ کنڈا ڄال تے ٹنگے ہوئے تعویذ ہیں، اساں کیجھی چیز ہیں۔ جتی کے رلایا ہاوی، اتی کے الیندے ہیں۔ رات اڄاں باقی ہے، قصہ ٻیا چولݨے۔ رل ڳئے شباب ساݙا، اڄاں اونکوں ڳولݨے۔ کچے پکے ٻیر ہن، اپݨے چفیر ہن، اونویں ڳالھیں ڈھیر ہن۔ قصہ پئے مکیندے ہیں، کہیں کوں نی ݙسݨا، تیکوں پئے ݙسݨا۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ کیا ہی بات، کیا ہی بات۔ کیا ہی بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او کیویں، قصہ پئے مکیندے ہیں۔ کہیں کوں نی ݙسݨا۔ اساں تیݙے عاشق ہیں۔ مہربانی۔ آخر اچ ہک میں نویں غزل ہمدرد صاحب۔ کیا ہی بات۔ جو جݙے ویسی نظر ݙیکھیں۔ جݙے ویسی نظر ݙیکھیں، اݙہیں ویندا حشر ݙیکھیں۔ جݙے ویسی نظر ݙیکھیں، اݙہیں ویندا حشر ݙیکھیں۔ ولا جے قیس آندا پئے، ولا آندے پتھر ݙیکھیں۔ ولا جے قیس آندا پئے، ولا آندے پتھر ݙیکھیں۔ جو شعر اے، ݙٹھی تسبیح سیاݨے دی۔ ݙٹھی تسبیح سیاݨے دی، توں پاڳل دے پتھر ݙیکھیں۔ معذرت۔ ݙٹھی تسبیح سیاݨے دی، توں پاڳل دی جھمر ݙیکھیں۔ ݙٹھی تسبیح سیاݨے دی، توں پاڳل دی جھمر ݙیکھیں۔ اساں کائنا ہوسوں جیلے، اساں کائنا جیلے ہوسوں، پچھے ساݙی قدر ݙیکھیں۔ اساں کائنا ہوسوں جیلے، پچھے ساݙی قدر ݙیکھیں۔ مہربانی سئیں۔ اساں جیلے کائنا ہوسوں، پچھے ساݙی قدر ݙیکھیں۔ جو بقایا خودکشی رہ ڳئی۔ شعر لکھݨے طارق صاحب۔ بقایا خودکشی رہ ڳئی۔ چلو اے کم وی کر ݙیکھیں۔ بقایا خودکشی رہ ڳئی۔ چلو اے کم وی کر ݙیکھیں۔ اول دل دا کوئی چارہ کر۔ اول دل دا کوئی چارہ کر، پچھے چیتے وی چر ݙیکھیں۔ اول دل دا کوئی چارہ کر، پچھے چیتے وی چر ݙیکھیں۔ دعائیں نہ ݙیکھ کیندیاں ہن۔ دعائیں نہ ݙیکھ کیندیاں ہن، دعائیں دے اثر ݙیکھیں۔ دعائیں نہ ݙیکھ کیندیاں ہن، دعائیں دے اثر ݙیکھیں۔ شباب اپݨی سچائی رکھ، محبت دے ثمر ݙیکھیں۔ شباب اپݨی واہ، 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 واہ۔